ما سوزوکی لوٹت من گتی داتی۔ ما پجارو گاڑی من لوٹت من گتی داتی۔ آ کہ من ٹریکٹری ہم داتی۔ من گوکی لوٹے، منی وقار جانا من چہ دشتا ہمیں گوکا را آو دات۔ پدا من ڈبل ڈور پک اپ گاڑی داتی، ہمیں ڈبل ڈور پدا منی شومیا کلٹی بو۔ نوں منی دل چی لوٹگائیں؟ بسے نوکیں کوچے۔ ما زانی من گیتی دنتی منی وقار جان۔ شیلدا تو مرچاں بلائیں بلائیں واب گندگائے۔ تئی پادے چمپل نوکو نہ با تو بسے وابا گندگائے۔ تئی گپاں چہ ظاہر ایں کہ ترا ضد پیداکیں۔ یلہ دے بے فائدہ وابے گندگا۔ برو انگا وتی ہمیں گلٹی والا پیک اپا بنائے۔ برو جلاد نیمگا دار و ماری پیشی کش بیا۔ تئی واسطہ شتریں۔ اے کوچے وابا یلہ دے۔ من کہ کوچی گرگا ہوں، بازین سوچگائیں۔ من گریں، گریں کوچی، گریں، گریں کوچی۔ پشت پٹانی بچا، انچو اسپیتا پورا میدہ آرتا توکا سیدھا تا۔ کوچے وابا گندی واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کار؟ تہنا نشتگے، پریشان ئے، ملور ملور ئے، گپ زنگ چی ئے؟ تو چو ٹینشن ئے؟ احمد، آ جستا مکن۔ پتا من انچیں ٹینشنے داتا، پورا گوشے دنیا منی گار ایں۔ تو وتی پت ءِ تعریف منی کرا سیر نہ کتا، انگت ترا ٹینشنے داتگی؟ دبئیا منا 500 اشتر گوں، منا 500 پس گوں، من یک ریکشانے کپتگوں، منی تنکا اتکا 700 روپی ایں۔ پت گوشی کہ انگا منا کوچے بگر بدے۔ پتا منا انچیں ٹینشنے داتا، چکے اے وڑ ٹینشن مہ بگر چون ٹینشن بی۔ گریبی گنجاشا اچی لوٹتا من داتا۔ نوں بلائیں کوچے تمنا کنگا ایں۔ نوں من چون بکیں؟ ہمے پت بوتا، منا گوشتے تو بلائیں فضول خرچی ئے، تو فضول خرچی مکن۔ 2 ماہ، 3 ماہ پتارا چی ایں کہ برے گوشی اشیا بدے، برے گوشی آئیا بدے، برے گوشی کوچے بدے۔ منا پتا سک پریشان کتا۔ چے وقار، تئی پتے من بیماری درگیج زانے، تئی پتے بیماری چی ایں؟ بلائیں حسابی گونے، نیمونی گونے، واتی بلائیں گونے۔ چے؟ اے منی پتے نیمونی؟ اے نیمون نوں چی اے؟ اے نیمون ٹک ٹک زانے کئے کرا روے، شیخ الہی کرا برو، آئی چے ختم نیمون چے۔ اے مسئلہ کہ منی پتے شیخ الہی کرا کہ حل بی بی، ما بیگہ رویں۔ شیخ الہی، تو مشہوریں شیخے ئے۔ تئی نام باز مشہور ایں۔ اے منی برات ایں، روچے ءَ تمنا ءَ کن، روچے ءَ خواہش ءَ کن۔ نوں کہ خواہشانی پورا نہ کن ئے، ملا جان نہ شودی۔ بچا شما ساری مریض ءَ را کشے، نوں منی کرا کارئے۔ ایشی ءَ را نیمون ءَ چون شٹ کتا، اے زنے گنوکے کہ وسر ءَ جان نہ شودی۔ نیمون ءَ ایشی ءَ را ٹکر ٹکر تا کتا۔ اے جان شودگی، تو ہمیدا بسمجھ کہ اے روچی یک قصہ ای کن، روچی گوشی من ایشی ءَ بدے، روچی من گوشی آئی ءَ بدے۔ اے نیمونی، نیمونی ءَ جنی۔ نوں اچی آ کہ اے پرمائی اچ تمنا ای کن، نوں ترا دیگی تو گٹا گتی نہ کنے، تئی براتی، انوں چل تو نہ گلے نئی، تو کشئی۔ شیخ الہی گڑا چونی ءَ دروکے؟ شیخ الہی ءِ کرا اتکگے، پدا گوشے چونی ءَ دروکے؟ زرا چو اورے وڑا شیخ الہی ءِ سرا گواریں، 5 منٹ ءِ توکا دریکی۔ زرا بلے مترس، 5 منٹ ءَ دریکی۔ ما چو زانی کہ ترا بلے ایدیا سٹتا، ترا بلے پریشانی داتگی۔ 1 لکے خرچہ کا، بالکل ایشی ءَ را ما چشکی نہ، ایشی اتابا پدا دندے۔ اے نیمون یا پہ شریں۔ گڑا شیخ تئی ٹکانہ ءَ کدی بیارنی دوبارہ؟ تو انو بری من مچی رنے بندی شپی چارینی، بری تو توکانی دور کی بری چی ایتی۔ پرچا اچے نیمون وڑ وڑے کہتے، پرچا جن وڑ وڑے ہاں۔ نیمون وڑ وڑے کہ نو کہ اشی ما حالتا گندگا، اشی را وچو نزے آرتا، ادے ڈبی چو لپینے چونو بی۔ اشی را تو توکا ختم بھی کوتا، باندنے پوشی پدا مری کرا بیاری، رنے ما بندی پدا حساب و کتابے چاریاو۔ یارے انو بزوری برو۔ ہاں۔ برو۔ یارے ٹیٹ پہ۔ شیخ الہی ءِ کرا اتکگ پریشان ئے، ہچ تو تمنا نہ کت، چاکلیٹی پودنی تو نام کے تو پریشان کو تو۔ مرچاں نہ منی ٹکانہ بگٹی صاحب ءِ کاپر ءِ چیریں، پرچا کہ من ہمودا شاباشی تے کائی داتگی۔ نوں ما بیگاہ زیادہ ہمودا ری کاپر ءِ چیرا میں ٹک و ٹک چونے ہمودا بھی کہیں گونو۔ بیگاہ براتاں چائے زیادہ ما پیالہ پیالہ بھی وریں گونو۔ بگٹی صاحب ءِ کاپر ءِ چیرا گڑا بیگاہ تو ہمودا پدا بیارے پا۔ ابا، ما زانیں تو شر شر نہ ئے، من ترا شیخ الہی کرا بریں۔ من شیخ الہی کرا برے، ہر کسی کرا برے، من تیار ہوں، بلے من کوچا بدے۔ شیخ الہی کرا براں، اللہ مالک ہے ابا۔ منا وتی ملے کوچ وقار جان۔ ابا، براں شیخ آ نشتہ ادا۔ شیخ بلے نشتہ، منا ملے بیا ابا، بیا ابا، بیا برو۔ کوچ ملے، بیا رو۔ بیا برو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ چون ئے؟ چون ابا جوڑ ئے؟ ابراہیم جوڑ ئے؟ وش ئے۔ اوہو، شیلا تا لیمونا ترا جڑب جا گونو۔ زر زر تو کتا آرتا۔ شما مدام مردما کشے، نوں شیخ الہی کرا کارئی۔ اے منی دوستی سنگتی، آج تکلیفی گوں ما گون بوتا گوں تو کدی تو ای وڑی؟ نیمونا کتا، نیمونا یا جنی گونی، ما زانی کہ ترا دل سیاہی کتا، ما ترا باز گندگا کہ تو ٹینشنی۔ شیخ الہی، ما دبئی پہ 700 کارا ہوں۔ چہ گوکے لوٹتا ما داتا، چہ بولان لوٹتا ما داتا، چہ پیک اپے لوٹتا داتا، ہمے پیک اپے پہ زو کہ راہ چپی کو۔ اچھا، پتا ہرچی لوٹتا تو دیاں کتا۔ کوچے تمنا کنگا۔ نو بلائیں تمنائی کنگا، کوچی لوٹگا۔ گڑا تو زانے کہ پت بلائیں تمنائی کنگا، کوچی کہ لوٹگا۔ گڑا اشیارا یک حسابی و لازم گو۔ نو شما دگہ نیمگا برے، اے نیمونے تئی پتا منی، تئی پت منی بلائیں دوستی سنگتی۔ نیمونا اچو کتا کوپڑی کارانے و دیم پہ دیما نشتگو۔ کارانی تو بزا یا نیمونا کتا تو چو بکن۔ تو بزوری برو منی ٹھکانہ بیاری تاکہ ما وتی سازگراں پدا زوری وتی وڑا کایو۔ ہچ پریشان ببو۔ پدا منی ہما جاگہ پدا بیاراو۔ شیخ الہی، زرے آ، منا وتی ملے کوچ، کوچ۔ انشاءاللہ تو پدا منی ٹھکانہ سر بہ کوچ آ چہ مستری تر جہازی دے۔ کوچ۔ برے ٹھکانہ پدا ہم بودا بیارے، ابا شرے۔ شیخ الہی، انشاءاللہ بے فکر بو ما زور نکو ہم دکان۔ برو، برو، شرے۔ ابراہیم تو آنگے تباہی کو تو جلدی تو زور کاری۔ جلدی۔ نیمونا اچو وش کتگ دے، سے روچگی استکی روچ سرا دور دے چو نازکے۔ انگا داشتا، منا کہ پجا نیرگے نیمونا شر شاپتا شر سروزیا زوری تی سازگر کائی۔ بلے گپا گوش در بنیا۔ 10 سیر حلوا، یک شرے پاچنی، 10 سیر ما حلوائے نام گپت تو کنڈا کپتے، مزداری انگا سازگرانی زر مترا نگوشتگا پیس۔ ہاں، مطلب بگوشی بلے تی حال چی بی، بلے تو پدا بیا، من ٹھکانہ منی بیا، شریں۔ حلوا بلے بیا اللہ بے شرکنی۔ ابا، پریشان مبو، شیخ الہی کہتے خیر بی۔ منا بیگا وتی کوچ لوٹی، من دگہ ہچ نزانی۔ ابا، ہاں، شیخ الہی پیداکیں۔ تر دئیں، اچی لوٹ تر من دئیں۔ خیر بی ابا۔ منا کوچا بدے، کوچا، بس کوچا، خیر بی ابا، کوچا اچی بدے۔ رسی۔ ہاں، خیر بی۔ منا کوچا بدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نشتگے شما؟ وتی پت آرتا، بیا سلامتی۔ شیل دادی واسطہ نیائی؟ ملک ء اچ ٹیم آرگ ء ٹیم بوت، من داتگی، نائی ء ٹیم بوت، وتی نہ وارتا من داتگی، ما چی تکلیفی ء گتا، ما شیلر دے دو است نے، اب ساز نہ بیائی۔ بیا نزیکترا۔ شیلر داد، تو بیا وتی جاگہ منی دا۔ ادا بیا میری۔ تو مرچی کہ اچو خرچہ کتا، تئی نیمون اگہ در نیت، منی نام نہیں شیخ الہی۔ تو تر کشتا بختاور آرتا۔ ابا سازا سٹ کنے۔ ہچ پریشان مبو، اگہ تو گاڑی لوٹ تو مطلب پودنی دانی کہ تو لوٹ نہ کنے ہو۔ ہیں؟ ہیں؟ تر غریب تو کٹ کتا۔ حق کتا غریب آرا۔ 2500 من من تر۔ ہیں؟ حضرت علی مدد یا رسول یا غوث اعظم دستگیر۔ آشے لداد، طبیعت چونی بری شتر نئے؟ ٹکو ٹاکا نو تو چون بوتے شتر نئے؟ چے شیکلائی تو ہے؟ چے تو سالو زن سرپد نیاتے؟ انہاں ما ادا چون آتکگوں؟ شیوچا گپتاری۔ آئی کم و گونڈو کی معمولی کرچہ کتی ہاں چوشن کے وڑا ترا دگا بو۔ تو کشتا آرتا مائی وڑی چونے مردم نزوری، بلے تو منی دوستی سنگتی چرتو من مجبور بوتوں۔ نو بزوری برو۔ ابا، تو شر بوتے؟ ما شر ہوں۔ برن نو۔ واہ شیکلائی۔ واہ شیکلائی واجہ۔ واہ شیکلائی۔ واہ شیکلائی۔ واہ شیکلائی۔ واہ۔ میں کار کو تا دگہ وڑی بلائیں کار زرے مت تک۔ شر واجہ۔ بیا برواں ابا۔ بلے تئی دوستی۔ بیا برواں۔ گدے مرچو وادیں گدے تو شیرے بدی کو۔ اے جن ترا پدا مان بری۔ اے ترا یالا ندا، اے نیمون بار بار تو منی کرا کائے۔ انو انگا ما 30,000 ٹائتنگو پدا رندا تو بیائے متر پاچی۔ برنے بس آزما تا پتہ برنے۔ برنے۔ ترا دگا بو۔ اگا زرے بارا کے گوشے گوشے تو باز گرے۔ آئی۔ عربو زر کا چکتی پتا پتنے برنے پا۔